فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون. وقال النبي صلى الله عليه وسلم: يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة من نهار، ثم يعرج الذين باتوا فيكم فيسألهم: كيف تركتم عبادي؟ وهو أعلم بهم. فقالوا: أتيناهم وهم يصلون وتركناهم وهم يصلون. الله رب العالمين جون اسان انسانن جي مٿان بيشمار نعمتون آهن. فرمايو: وان تعدوا نعمت الله لا تحصوها. جيڪڏهن توهان الله جي نعمتن کي شمار ڪرڻ چاهيو ته انهن کي شمار نٿا ڪري سگهو. انهن نعمتن منجهان هڪ نعمت الله جي ننڊ آهي. ننڊ، انسان سڄو ڏينهن ڪم ڪار ڪري ٿو، دنياوي ڪمن ۾ مصروف آهي. هاڻي هن شخص کي رات جو ننڊ کپي، الله جي نعمت آ. ۽ اڄڪلهه اها نعمت وڌيڪ واضح ٿي وئي. واضح ڪيئن ٿي؟ جو اسان جي معاشري ۾ توهان کي کوڙ سارا اهڙا ڪيس ملندا، جيڪي ماڻهو چون ٿا رات جو اسان کي ننڊ نٿي اچي، سمهون ٿا بستري تي، صبح ٿو ٿي وڃي، ننڊ نٿي اچي. الله جي نعمت آ. ۽ کوڙ سارا اهڙا مزدور آهن، جيڪي سڄو ڏينهن رزق حلال ڪمائي ڪري رات جو بستري تي اچن مٿس آ، انهن کي ننڊ وٺي ٿي وڃي. اها الله جي نعمت آ. رب العالمين فرمايو: ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه. فرمايو الله جي رحمت آهي توهان جي مٿان، جنهن رب توهان جي لاء رات به ٺاهي ۽ ڏينهن به ٺاهيو. رات ان جي ڪري ٺاهي ته لتسڪنوا فيه، رات ۾ توهان سڪون ۽ راحت حاصل ڪيو. ڏينهن ان جي ڪري ٺاهيو ته الله جو فضل وڃي ڪري تلاش ڪيو. هاڻي اها رات جي شروعات ڪڏهن کان ٿي ٿئي ۽ ڏينهن جي شروعات ڪڏهن کان ٿي ٿئي؟ سوال اهو آهي ته اسان جي رات جو شروعات ڪڏهن کان ٿي ۽ اسان جي ڏينهن جي شروعات ڪڏهن کان ٿي؟ اڄ ته ڪانسيپٽ ئي الڳ ٿي ويو. اسان جو ڏينهن شروع ٿو ٿئي صبح جو يارهين بجي يا ڏهين بجي ۽ اسان سمهون ٿا رات جو ٻارهين ۽ هڪ بجي. ابتو ٿي ويو نظام. حالانڪه صحابه اڪرام محمد رسول الله صلي الله عليه وسلم جو طريقو بيان فرمائن ٿا: ڪان يڪره النوم قبلها والحديث بعدها. محمد رسول الله صلي الله عليه وسلم عشاء جي نماز کان بعد ۾ فضول قسم جي ڳالهائڻ کي، فضول قسم جي ڪچهرين کي ناپسند ڪندا هيا. اسان جي رات جي شروعات ڪڏهن کان ٿي؟ عشاء جي نماز پڙهي سي، عشاء جي نماز پڙهي ڪري فورن وڃي ڪري سمهي پوڻو آهي. ۽ صبح جو آغاز ڪڏهن کان ٿيو؟ جڏهن صبح جو صبح صادق ٿئي ٿي، فجر جي آذان اچي ٿي، مرغ ۽ ڪڪڙ آواز ڏئي ٿو، ان وقت اسان جي صبح جو آغاز ٿي ويو. نبي عليه الصلوة والسلام فرمايو: لا تسبوا الديڪ فانه يوقظڪم للصلاة. هن مرغ کي، هن ڪڪڙ کي گاريون نه ڏيندا ڪيو، اسان جي ننڊ خراب ڪري ڇڏي. فرمايو توهان جو خير خواهه آهي. يوقظڪم للصلاة، توهان کي نماز جي لاء اٿاري ٿو. توهان جي ڏينهن جو آغاز ٿي ويو. اسان معاشري جي اندر کوڙ سارا توهان کي نمازي ملندا، جيڪي توهان کي ظهر جا به پابند ملندا، عصر جا به پابند ملندا، مغرب جا به پابند ملندا، پر عشاء جي نماز ۾ ۽ فجر جي نماز ۾ غير حاضر هوندا. اهو مسئلو آهي. نبي عليه الصلوة والسلام فرمايو: ان اثقل الصلاة علي المنافقين صلاة العشاء و صلاة الفجر. فرمايو، منافقن جي مٿان سڀ کان جيڪا ڀاري نماز آهي، ڀاري نماز آهي، اها هڪڙي عشاء جي نماز آهي، ٻي فجر جي نماز آهي. انسان با آرام سان، سڪون سان اٿيو، ظهر ۾ شامل ٿي ويو، ڪوئي مسئلو ناهي. عصر ۾ شامل ٿي ويو، ڪوئي بهادري وارو ڪم نه ڪيائين. مغرب ۾ شامل ٿي ويو، ڪوئي بهادري وارو ڪم نه ڪيائين. اصل بهادري تڏهن آهي جڏهن انسان عشاء جي نماز ۾ حاضر ٿئي ۽ فجر جي نماز ۾ حاضر ٿئي. نبي عليه الصلوة والسلام فرمايو، لقد هممت ان آمر برجل فيصلي بالناس، مان ارادو ڪيو ته مان هڪڙي ماڻهوء کي حڪم ڏيان ته هو منهنجي جڳهه تي بيهي ڪري نماز پڙهائي، منهنجي جڳهه تي بيهي ڪري نماز پڙهائي، ثم اخرج الي رجال الذين لا يحضرون الصلاة فاحرق عليهم بيوتهم، فرمايو پوء مان وري نماز کي ڇڏي ڪري نڪري وڃان انهن ماڻهن جي گهرن جي طرف جيڪي عشاء ۾ ۽ فجر ۾ حاضر نه ٿيا آهن، فرمايو انهن جي مٿان انهن جي گهرن کي مان ساڙي ڇڏيان، منهنجي اها خواهش آهي. حالانڪه ڪير آهن؟ رحمت للعالمين آهن، محمد رسول الله صلي الله عليه وسلم رحمت للعالمين آهن، پر جيڪو شخص عشاء جي نماز ۾ حاضر نٿو ٿئي جماعت سان، فجر جي نماز ۾ حاضر نٿو ٿئي جماعت سان، نبي عليه الصلوة والسلام فرمايو اهي ٻئي نمازون منافقن جي مٿان ڀاري هونديون آهن. ۽ سيدنا عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما بيان فرمائن ٿا، انا اذا راينا الرجل لا يحضر العشاء والفجر ساءنا الظن به، فرمايو جڏهن اسان ڪنهن ماڻهوء کي ڏسندا هئاسين ته فجر ۾ به غير حاضر آ، نماز تي نٿو اچي، عشاء ۾ به غير حاضر آ، نماز تي نٿو اچي، فرمايو اسان جو ان جي باري ۾ گمان برو ٿي ويندو هيو ته ڪٿي هي ايمان کان ڦري ته نه ويو آهي، ڪٿي هي منافق ته نه ٿي ويو آهي. اصل انسان جي ايمان جي خبر تڏهن پوندي جڏهن انسان فجر ۽ عشاء ۾ حاضر ٿيندو. ۽ اسان جي ڊيلي رپورٽ پيش ٿي ٿئي الله وٽ، الله وٽ ڊيلي رپورٽ پيش ٿي ٿئي ڪهڙين نمازن ۾؟ هڪ فجر جي نماز ۾، ٻي عصر جي نماز ۾، ٽيپهري جي نماز ۾ ۽ صبح واري نماز ۾ اسان جي رپورٽ پيش ٿي ٿئي. نبي عليه الصلوة والسلام فرمايو، صحيح بخاري صحيح مسلم جي روايت، فرمايو يتعاقبون فيڪم ملائڪة بالليل وملائڪة بالنهار، توهان وٽ چڪر ٿا هڻن، رات جا فرشتا به ڏينهن جا فرشتا به، فيجتمعون في صلاة العصر والفجر، فرمايو وري سڀ جمع ٿا ٿين صبح جي نماز ۾ ۽ فجر جي نماز ۾، جن رات جو ڊيوٽي ڪئي اهو صبح جي نماز پڙهي ڪري وري هليا ويا، وري جن ڏينهن جو ڊيوٽي ڪئي اهي عصر جي نماز پڙهي ڪري وري هليا ويا، فرمايو جمع ٿا ٿين. ثم يعرج الذين باتوا فيڪم، فرمايائون پوء وري اهي جن توهان وٽ رات گذاري اهي آسمانن جي طرف چڙهي ٿا وڃن، فيسألهم وهو اعلم بهم، فرمايائون پوء الله رب العالمين انهن کان پڇي ٿو، حالانڪه رب کي خبر آهي ته منهنجا ٻانها ڇا پيا ڪن، رب کي خبر آهي ته منهنجا ٻانها زمين تي ڪن ڇا پيا، ليڪن پوء به رب العالمين فرشتن کان سوال ٿو ڪري، ڪيف ترڪتم عبادي، ٻڌايو ته منهنجا ٻانها هيٺ ڇا پيا ڪن؟ رات وارا جواب ڏين ٿا، يا رب ترڪناهم وهم يصلون واتيناهم وهم يصلون، جڏهن رات جو ڊيوٽيء تي وياسي، شام جو ٽيپهريء جي وقت ڊيوٽي ڪرڻ وياسي، فرمايو سڀ جا سڀ نماز پيا پڙهن. رات جي ڊيوٽي ڪري صبح جو واپس پيا اچون، وري سڀني کي ڏسو ٺهي ته وري نماز پيا پڙهن. ڪيڏي نه ڀلي رپورٽ آ. جيڪڏهن اسان ڊيلي صبح جي نماز ۾ به حاضر هجون ۽ عصر جي نماز ۾ به جماعت سان حاضر هجون، الله رب العالمين وٽ ڊيلي اسان جي رپورٽ اها پيش ٿيندي ته هي سڀ جا سڀ نمازي آهن. سڀ جا سڀ نمازي آهن. الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، من صلي الصبح فهو في ذمة الله، جنهن شخص صبح جي نماز جماعت سان پڙهي، فهو في ذمة الله، اهو شخص الله جي ذمي آهي، ان شخص جي جان جي حفاظت الله جي ذمي، ان شخص جي گهر جي حفاظت الله جي ذمي، ان شخص جي ڪاروبار جي حفاظت الله جي ذمي، ان شخص جي نوڪريء جي حفاظت الله جي ذمي. الله جي ذمي آهي. فرمايائون، فلا يطلبنڪم في ذمته من شيء، هاڻي الله جي ذمي کان توهان کي ٻي شيء طلب نه ڪري. مطلب الله جي ذمي ۾ اچو. ننڊ توهان کي الله جي ذمي کان پري نه ڪري وڃي. ائين نه ٿئي جو سمهيا پيا هجو ۽ الله جو ذمو توهان جي حصي ۾ اچي ئي ڪونه. اها فضيلت آهي. نبي عليه الصلوة والسلام جي هڪ ٻي حديث صحيح بخاري صحيح مسلم جي اندر نبي عليه الصلوة والسلام فرمايو، من صلّي بردين دخل الجنة، جنهن شخص ٻه ٿڌيون نمازون پڙهيون، جنهن شخص ٻه ٿڌيون نمازون پڙهيون، فرمايون، دخل الجنة، ان شخص کي الله رب العالمين پنهنجي جنت ۾ داخل فرمائيندو. ٿڌين نمازن مان مراد صبح جي نماز به جماعت سان، ٽيپاري جي نماز به جماعت سان. نبي عليه الصلوة والسلام جي هڪ ٻي حديث، الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، لن يلج النار احد صلّي قبل طلوع الشمس وقبل غروبها، فرمايو اهو شخص ڪڏهن به هرگز جهنم ۾ داخل نه ٿيندو جنهن شخص سج اڀرڻ کان پهريون واري نماز پڙهي ۽ سج غروب ٿيڻ کان پهريون واري نماز پڙهي. صبح جي نماز به جماعت سان پڙهي. ان شخص به جهنم ۾ داخل نه ٿيندو. عصر جي نماز، ٽيپهريء جي نماز به جماعت سان پڙهي، فرمايو اهو شخص به جهنم ۾ ڪڏهن به داخل نه ٿيندو. ان جي ڪري ئي ته رب العالمين فرمايو، حافظوا علي الصلوات والصلاة الوسطي وقوموا لله قانتين پنهنجي نمازن جي حفاظت ڪندا ڪيو، خاص طور تي درمياني نماز عصر جي نماز. اها فضيلت آهي ان شخص جي لاء جيڪو شخص صبح جي نماز ۽ عصر جي نماز جماعت سان پڙهي ٿو. هڪ ٻي حديث الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، من صلي العشاء في جماعت فڪانما قام نصف الليل ومن صلي الصبح في جماعت فڪانما قام الليل كله. فرمايو، جنهن شخص عشاء جي نماز جماعت سان پڙهي، عشاء جي نماز، شروع ۾ حديث ذڪر ڪئي سين، منافقن جي مٿان سڀ کان ڀاري نماز ڪهڙي؟ عشاء جي. فرمايو، جنهن شخص صبح عشاء جي نماز جماعت سان پڙهي، فرمايو، فڪانما قام نصف الليل، ڄڻ ان شخص الله جي بارگاهه ۾ اڌ رات جو قيام ڪيو. الله رب العالمين ان شخص جي نامه اعمال ۾ اڌ رات جي تهجد جو ثواب لکرائي ڇڏي ٿو. شرط اهو آهي ته عشاء جي نماز جماعت سان پڙهي. فرمايو، ومن صلي الصبح في جماعت، جنهن شخص وري صبح جي نماز به جماعت سان پڙهي. عشاء به جماعت سان پڙهين، صبح به جماعت سان پڙهين، فرمايو، فڪأنما قام الليل ڪله، ڄڻ هن شخص الله جي بارگاهه ۾ سڄي رات بيهي ڪري تهجد پڙهيو. اها فضيلت آهي، اهميت آهي. اسان شايد اهو سمجهي ويٺا آهيون ته عمل کان سواء اسان جي نجات ٿي ويندي. هي نمازون آهن جيڪي رب العالمين اسان جي مٿان فرض ڪيون آهن. اسان جي ايمان جي خبر تڏهن پوندي جڏهن اسان هن انڌيري رات ۾، ٿڌي رات ۾، وضو ڪري الله جي بارگاهه ۾ بيهون، رب سان محبت تڏهن اسان کي ثابت ڪرڻي پوندي. اسان جي معاشري ۾ هڪڙي توهان سروي ڪيو، ڪنهن کان توهان ائين جيڪي سنگت آهيو پاڻ ۾، انهن کان پڇيو ته توهان کي دنيا ۾ سڀ کان وڌيڪ محبت ڪنهن سان آهي؟ ڪوئي چوندو مون کي فلاڻي ڇوڪريء سان آهي، ڪوئي چوندو مون کي ڪاروبار سان آهي، ڪوئي چوندو مون کي فلاڻي سياسي ليڊر سان آهي، ڪوئي چوندو فلاڻي ايڪٽر سان آهي. ڪوئي شخص اهو جواب نه ڏيندو ته مون کي رب سان محبت آهي. رب سان محبت ڪرڻي آهي. رب سان محبت ڪرڻي آهي. اهو شخص جواب توهان کي 10% به شايد ملي يا نه ملي. پر ٻيا جواب توهان کي کوڙ ملندا. الله رب العالمين فرمايو، والذين آمنوا اشد حبا لله ايمان وارا اهي آهن جيڪي الله کان، الله رب العالمين سان سڀ کان وڌيڪ محبت ڪندا آهن. الله سان محبت ڪيئن ثابت ٿيندي؟ جڏهن انڌيري رات هجي، سردي واري رات هجي، تڏهن به اچي ڪري پنهنجو گرم بستر ڇڏي ڪري ٿڌي پاڻيء سان وضو ڪري الله جي سامهون بيهون، تڏهن اسان جي محبت ثابت ٿي ويندي ته واقعتاً رب العالمين سان اسان کي سچي ۽ پڪي محبت آهي. نبي عليه الصلوة والسلام فرمايو، صحيح مسلم جي روايت، ائين ناهي جو صرف محبت ثابت ٿي، اڃا ٻيا به انعامات آهن. نبي عليه الصلوة والسلام فرمايو، بشر المشائين في الظلم الي المساجد بالنور التام يوم القيامة، انهن ماڻهن کي خوشخبري ڏيو جيڪي اوندهه ۾. مسجدن جي طرف وڃن ٿا، هلي ڪري وڃن ٿا. جيڪي انڌيرن ۾ ۽ اوندهه ۾ مسجد جي طرف هلي ڪري وڃن ٿا، ڪهڙي شيء جي خوشخبري ڏيون؟ فرمايون، بالنور التام يوم القيامة، قيامت واري ڏينهن انهن جي لاء نور ئي نور هوندو، ڪائي اوندهه نه هوندي. هاڻي توهان ۽ اسان کي قيامت واري ڏينهن نور جي ضرورت آهي. اسان جي برن عملن جو انڌيرو، پل صراط جو انڌيرو، برن عملن جو اڌيرو، اهو سڀ جا سڀ محشر جي ميدان ۾ هوندا. ان وقت اسان کي نور عطا ڪرڻ واري جيڪا شيء آهي اها نماز آهي. نبي عليه الصلوة والسلام فرمايو، من حافظ عليها ڪانت له نورا وبرهانا يوم القيامة، جنهن شخص ان نماز جي حفاظت ڪئي، فرمايو قيامت واري ڏينهن اها نماز ان شخص جي لاء نور جو به باعث ٿيندي ۽ ان شخص جي لاء الله جي سامهون حجت ۽ دليل به هوندي ته اي رب! انڌيرا هيا، سرديون هيون، لائيٽ نه هئي، تڏهن به هي رب تنهنجي سامهون اچي ڪري بيهندو هو، نماز کي ادا ڪندو هو. ان جي فضيلت نبي عليه الصلوة والسلام جي هڪ ٻي حديث، الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، الا ادلڪم علي ما يمحو الله به الخطايا ويرفع به الدرجات، فرمايو ڇا مان توهان کي نه ٻڌايان ٻه عمل، ٻه عمل، ٻه انعام، عمل گهڻا ٽي، انعام گهڻا ٻه، عمل گهڻا ٽي. نبي عليه الصلوة والسلام فرمايو، علي ما يمحو الله به الخطايا، جن عملن جي ڪري نمبر هڪ الله رب العالمين توهان کي گناهن کان ڌوئي ڇڏي، يمحو، محا يمحو عربي ۾ چوندا آهن مٽائڻ. اريزر آهي نه رٻڙ، پينسل سان ڪا شيء لکون ان کي وري مٽائي ڇڏيندا آهيون، ان جو نشان ۽ وجود باقي ناهي رهندو. فرمايو اهي عمل به اهڙا آهن جيڪڏهن توهان ڪري وٺو رب العالمين انهن عملن جي ڪري توهان جي گناهن کي ائين مٽائي ڇڏيندو انهن جو وجود ئي باقي نه رهندو. ڪيڏي وڏي فضيلت آهي، انعام ڪيڏو وڏو آهي. فرمايو ٻيو انعام ڪهڙو آهي؟ ويرفع به الدرجات. ۽ انهن عملن جي ذريعي الله رب العالمين جنت ۾ توهان جا درجات بلند فرمائيندو. درجو ناهي هڪڙو جمع جو لفظ استعمال ٿيل آهي. فرمايو الدرجات انهن عملن جي ذريعي الله رب العالمين قيامت واري ڏينهن توهان جا درجات بلند فرمائيندو. ڪهڙا عمل ٽي؟ پهريون عمل اسباغ الوضوء علي المڪاره. جڏهن انسان کي پاڻيء ۾ هٿ لڳائڻ ناپسند هجي، سيء آهي، گيزر جو انتظام ڪونهي، مسجد ۾ موٽر جو انتظام ڪونهي، ٿڌي ٽانڪيء جو پاڻي آهي، فرمايو ان ٿڌي پاڻيء مان به مڪمل وضو ٿو ڪري، جان نٿو ڇڏائي. هڪڙو هوندو آهي نه جان با تڪڙ ۾ ٿڌ آهي با جان ڇڏائي وضو ڪر. مڪمل وضو هر عضو کي ٽي ٽي مرتبا آرام سان اطمينان سان ڌوئي ٿو. اسباغ الوضوء علي المڪاره، پاڻيء ۾ هٿ لڳائڻ پسند نه ٿس، ان جي باوجود به مڪمل وضو ٿو ڪري، فرمايو اهو شخص اهڙو آهي جنهن جا رب گناهه به مٽائيندو، رب ان جا درجات به بلند فرمائيندو. ٻيو عمل فرمايو وڪثرت الخطا الي المساجد، ڪثرت سان قدم کڻي ڪري مسجد ۾ وڃي ٿو، ڪثرت سان، گهڻي تعداد ۾، صبح جو ويو، وري ظهر ۾ ويو، وري عصر ۾ ويو، وري مغرب ۾ ويو، وري عشاء ۾ ويو، ڪثرت سان. تعلق مسجد سان آهي. اهو به عمل اهڙو آهي فرمايون جنهن عمل جي ذريعي الله رب العالمين هن جي گناهن کي مٽائيندو ۽ رب العالمين جنت ۾ هن جي درجات کي اڃا بلند فرمائيندو. فرمايون ٽيون عمل وانتظار الصلاة بعد الصلاة هڪ نماز کان بعد ۾ وري ٻي نماز جو انتظار اٿس. کوڙ سارا ماڻهو توهان اهڙا به ڏٺا جيڪي تڪلف نماز جي اذان اچي ڄڻ بيچين ٿي ويندا آهن، اي وري اذان اچي وئي وري نماز تي وڃڻو پوندو. اهڙا بي ايمان به آهن پر اهڙا ايمان وارا به آهن جيڪي هڪ نماز پڙهي ڪري اچن ٿا وري ٻي نماز جو انتظار اٿن، ٻي نماز جو انتظار اٿن، فجر پڙهي آيا وري انتظار آهي، ذهن ۾ آهي. فرمايو ان ذهن ۾ رکڻ جي ڪري، ان نيت صاف هجڻ جي ڪري الله رب العالمين هن جا گناهه به مٽائيندو ۽ الله رب العالمين هن شخص جا جنت ۾ درجات به بلند فرمائيندو. اها فضيلت آهي جيڪو شخص پنهنجو تعلق مسجد سان رکي ٿو. پنهنجا قدم ڪثرت سان کڻي ڪري مسجد ۾ وڃي ٿو، ڪثرت سان وضو ڪري ٿو، پاڻيء ۾ هٿ لڳائڻ ناپسند آهي تڏهن به مڪمل وضو ڪري ٿو. اسان سڀني الله کي نه ڏٺو آهي. الله کي ڏٺو آهي ڪنهن؟ نه ڏٺو آهي. رب کي ڏسڻ چاهيون ٿا؟ فرمايو ڏسڻ چاهيون ٿا، سڀني جي خواهش آهي. پوء ڏسنداسين ڪيئن؟ فلاڻو پير پڏائيندو؟ نه، عمل سان ٿيندو. توهان جو عمل مضبوط هوندو، قيامت واري ڏينهن توهان کي رب العالمين جو ديدار نصيب ٿيندو. رب ڪير؟ اهو رب جنهن توهان کي پيدا ڪيو، توهان جي لاء نعمتون عطا ڪيائين، هن سڄي جهان جو مالڪ، اهو رب توهان کي پنهنجو ديدار ڪرائيندو. پر ان لاء وظيفو آهي. اهل الحديث وٽ وظيفو هوندو آهي، ڪنهن جو؟ پيرن جو نه، امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم. وظيفو ان جو هلندو. وظيفو ٻڌايان ٿو، ڪنهن جو آهي ٻڌايل؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. فرمايو انڪم سترون ربڪم. ڪما ترون هذا القمر لا تضامون في رؤيته فرمايو عنقريب توهان پنهنجي رب کي ڏسندؤ جيئن هن چنڊ کي ڏسو ٿا. مطلب چنڊ جهڙو رب ناهي ليڪن ڇا تشبيهه ڇا ۾ آ؟ فرمايو لا تضامون في رؤيته جيئن چنڊ کي ڏسڻ ۾ رش ناهي ٿيندي ائين رب کي ڏسڻ ۾ رش نه ٿيندي. هر شخص جنت ۾ جيڪو جتي ويٺو هوندو، اتان آرام سان، اطمينان سان پنهنجي رب جو ديدار ڪري وٺندو. چنڊ کي ڏسڻ ۾ رش ٿيندي آهي ته پري ٿي مان ڏسان، نه. هر شخص جيڪو جاتي بيٺو هوندو آهي، اتان آرام سان، اطمينان سان چنڊ کي ڏسي وٺندو آهي نه. فرمايو، ائين ئي اهل جنت رب العالمين کي ڏسي وٺندا. عمل ڪهڙو آهي؟ وظيفو ڪهڙو آهي؟ نسخو ڪهڙو آهي؟ ڪهڙو ڪرڻو پوندو؟ فرمايو فإن استطعتم الا تغلبوا علي صلاة قبل طلوع الشمس وقبل غروبها فافعلوا فرمايو جيڪڏهن توهان طاقت رکو ٿا ته سج اڀرڻ کان پهريون واري نماز توهان جي مس نه ٿئي. جيڪڏهن توهان طاقت رکو ٿا ته سج لهڻ کان پهريون واري نماز توهان جي مس نه ٿئي، فرمايون فافعلوا لهٰذا اهو ڪيو. عمل ڪهڙو آهي؟ وظيفو ڪهڙو آهي؟ ته صبح جي نماز جا پابند ٿي وڃو جماعت سان، عصر جي نماز جا پابند ٿي وڃو جماعت سان، قيامت واري ڏينهن رب العالمين جو ديدار ائين ٿيندو جيئن هن چنڊ کي ڏسو ٿا. وظيفو ۽ نسخو اهو آهي. الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، يعقد الشيطان علي قافية راس احدكم اذا هو نائم ثلاث عقدات جڏهن انسان رات جو سمهي ٿو ته فرمايو شيطان هن جي ڪياڙيء ۾ ٽي ڳنڍيون ٿو هڻي. انسان جيڪڏهن ڪنهن کي مضبوطيء سان جهلڻو هجي نه اها ڪياڙيء کان پڪتو مانس. ائين چوندا آهيون نه اسان سنڌي ڪياڙيء کان وٺيس معنيٰ هيڏي هوڏي هلي جلي نه سگهندو. رات جو جڏهن اسان سمهون ٿا، نبي عليه الصلوة والسلام فرمايو، صحيح بخاري صحيح مسلم جي روايت، ته فرمايو شيطان انسان جي ڪياڙيء ۾ ٽي ڳنڍيون ٿو هڻي. هاڻي ڇا ٿيو؟ اهي ڳنڍيون کلن ڪيئن؟ شيطان جي حملي مان نڪرون ڪيئن؟ اسان ڇا آهي هارجي ويٺا آهيون. شيطان کي چئي ڇڏيو آهي ابا جيئن وڻئي تون کيڏ، مان ڪجهه نٿو ڪري سگهان. حالانڪه رب ٿو چوي، ان ڪيد الشيطان ڪان ضعيفا، شيطان جون چالون ۽ مڪر ڪمزور آهن، ٿوري همت ڪيو. ٿوري همت ڪيو. شيطان جون چالون ۽ مڪر ڪمزور آهن، ٿوري همت ته ڪيو. هاڻي شيطان توهان جو رات جو سمهيو ڳنڍ هڻي ڇڏين، ٽي ڳنڍيون. فرمايون، فان استيقظ وذڪر الله انحلت عقدة، فرمايو جيڪڏهن صبح جو جاڳ ٿي ٿئيس فجر جي وقت، صبح جو جاڳ ٿي ٿئيس فجر جي وقت، فرمائين هڪڙي ۽ الله جو اٿي ڪري ذڪر ٿو ڪري، ذڪر ڪهڙو ٿو ڪري؟ اها مسنون ديڪا دعا جيڪا محمد رسول الله صلي الله عليه وسلم سيکاري، الحمد لله الذي احيانا بعدما اماتنا واليه النشور، سڀ تعريفون ان ذات جي لاء آهن جنهن مرڻ کان بعد ۾ اسان کي زنده ڪيو. شيخ صاحب ذڪر ڪيو ته ننڊ به موت جي قسم آهي. واليه النشور ۽ ان رب جي طرف ئي واپس وڃڻو آهي، هميشه جي موت به ايندي ڪڏهن. فرمايو اٿيو آهي، اٿي ڪري الله جو ذڪر ڪيائين پنهنجي بستر تان، فرمايو انحلت عقدة هڪڙي ڳنڍ کلي وئي، همت ڪيائين نه ٿوري، هڪڙي ڳنڍ کلي ويس، فرمايو وان توضع انحلت عقدة وري اڃا همت ڪري اٿيو وضو ڪيائين وڃي ڪري وضو ڪيائين، وضو ڪرڻ سان فرمايو ٻي ڳنڍ کلي ويس. ثم توضا وصلي، فرمايو ان کان بعد ۾ وري بيهي ڪري فجر جي نماز پڙهي ٿو، فرمايو انحلت عقدة، ٽين ڳنڍ به کلي ٿي وڃيس، فاصبح نشيطا طيب النفس، فرمايو هاڻي هي صبح ڪري ٿو، هي مڪمل طور تي چست آهي، چست آهي. مڪمل طور توهان آزمودو ٿو ڪيو. توهان جنهن ڏينهن فجر جي نماز پڙهو جماعت سان اچي ڪري توهان جو ڏينهن مڪمل طور تي چست گذرندو. طيب النفس فطرت آهي نه فطرت آهي اها الله رب العالمين ان فطرت تي پيدا ڪيو آهي ان کان جيڪڏهن هٽنداسي ته اسان جي معاملات خراب ٿيندا جسم جي ايڪٽيوٽي خراب ٿيندي. فرمايو صبح جو اٿيو آهي فاصبح نشيطا طيب النفس هن جو جسم به چست آهي هن جو نفس به مڪمل طور تي پاڪ ۽ صاف آهي والا اصبح جيڪڏهن اهو نه ڪئين صبح جو اٿيو ذڪر به نه ڪئين صبح جو اٿيو وضو به نه ڪئين وضو هڪڙو سينيٽائيزر آهي توهان کي چست رکندو جڏهن به توهان جسم ۾ اهو سستي محسوس ڪيو وڃي ڪري سنت جي مطابق وضو ڪيو توهان جي سستي ان وقت ختم ٿي ويندي. فرمايو، نه اٿيو، نه وضو ڪيائين، نه نماز پڙهيائين، الا اصبح خبيث النفس ڪسلان، فرمايو، هن جو نفس سڄو ڏينهن خبيث رهندو ۽ سڄو ڏينهن هي سست رهندو. اهو عازم ٿو ڪري ڏسو، جنهن ڏينهن توهان فجر جي نماز اچي ڪري جماعت سان پڙهو، ان ڏينهن به پنهنجي جسم جي ڪنڊيشن ۽ ڪيفيت خوشي ۽ سرور محسوس ڪندؤ ۽ جنهن ڏينهن فجر جي نماز جماعت سان نه پڙهو، سڄو ڏينهن سست گذرندو، انسان جو نفس پاڪ ئي ڪونه ٿيندو. اها اهميت آهي فجر جي نماز پڙهڻ جي. هڪ ٻي روايت، الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، جيڪو شخص فجر جي نماز جي لاء نه اٿيو، هڪڙي شخص جو الله جي نبي صلي الله عليه وسلم جي سامهون تذڪرو ڪيو ويو، فرمايو، هذا الرجل نام عن صلاة الفجر، هي شخص آهي جيڪو فجر جي نماز کان سمهي پيو. فرمايو، نبي عليه الصلوة والسلام فرمايو، ذاڪ رجل بال الشيطان في اذنيه، هي اهو بد بخت آهي جنهن جي ڪنن ۾ شيطان پيشاب ڪري هليو ويو. نه اٿيو فجر تي، هاڻي شيطان ڪنن ۾ پيشاب ڪري هليو ويس، منهنجو ڪم ٿي ويو، تون فجر تي نه جاڳي سگهين، هاڻي وڃي جيڪو ڪر، منهنجو ڪم تنهنجي مٿان ٿي ويو. انسان صبح جو اٿي فجر جي نماز پڙهي. جيڪڏهن فجر جي نماز جي لاء نه اٿيو، انسان جي ڪنن ۾ شيطان پيشاب ڪيون هليو ٿو وڃي. اهو مسئلو آهي. الله جي نبي صلي الله عليه وسلم جو هڪڙو ٻيو نسخو بيان ڪري پنهنجي ڳالهه کي ختم ٿا ڪيون ۽ ان وظيفي ۽ ان نسخي جي مٿان عمل ڪرڻو آهي. عمل ڪرڻو آهي ۽ وظيفو ۽ نسخو مون عرض ڪيو ڪنهن جو هلندو؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. سلسله احاديث الصحيحه ۾ امام الباني رحمه الله ان حديث کي ذڪر ڪيو آهي. 3403 نمبر حديث آهي ۽ شيخ ابن باز رحمه الله ان حديث کي حسن قرار ڏنو آهي. بلڪل صحيح حديث آهي. اسان معاشري ۾ هڪڙي شڪايت ڪندا آهيون. ڪهڙي شڪايت؟ سائين سعودي گورنمينٽ حج مهانگو ڪري ڇڏيو. عمرو مهانگو ڪري ڇڏيائين، مان غريب ماڻهو ڪاڏي وڃان؟ غريب جي لاء محمد رسول الله صلي الله عليه وسلم مهيني ۾ نه، سال ۾ نه، هفتي ۾ نه، امير هجي چاهي غريب هجي، ڊيلي حج ۽ عمري جو پيڪيج آهي. وٺڻ چاهيو ٿا، وٺڻ چاهيو ٿا ته محمد رسول الله صلي الله عليه وسلم جي هن نسخي جي مٿان عمل ڪيو. گيرنٽي ڪنهن جي آهي؟ منهنجي ناهي، ڪائنات جي سردار محمد رسول الله صلي الله عليه وسلم جي آهي. نبي عليه الصلوة والسلام فرمايو، من صلي الصبح في جماعة، جنهن شخص صبح جي نماز جماعت سان پڙهي، ٽي ڪم ڪرڻا آهن، ٽي ڪم، جنهن شخص ڪنهن قبرستان ۾ وڃي ڪري چلو ناهي ڪٽڻو، نسخو به آسان آهي، وظيفو به آسان آهي. فرمايو، جنهن شخص صبح جي نماز جماعت سان پڙهي، ثم قعد فيذڪر الله حتي تطلع الشمس ثم صلي رڪعتين، فرمايو، نماز پڙهي ڪري پوء اتي ئي ويهي رهيو، يذڪر الله، الله جو ذڪر ڪندو رهيو، قرآن مجيد جي تلاوت ڪيائين، صبح شام جا اذڪار پڙهيائين، الله کي ياد ڪيائين، محمد صلي الله عليه وسلم جي مٿان درود پڙهيائين، الله جو ذڪر ئي ڪندو رهيو، ڪچهري نه. فرمايو، جڏهن وري سج اڀري ٿو، ثم صلي رڪعتين، اٿي ڪري ٻه رڪعت پڙهي ٿو اشراق جون، فرمايو، ڪانت له ڪاجر حجة و عمرة تامة تامة تامة، ان شخص جي لاء حج جو به ثواب آ، عمري جو به ثواب آ. نبي عليه الصلوة والسلام فرمايو، متان سمجهو ته ثواب گهٽ آهي هن حج ۽ هن عمري کان، فرمايو، تامتن، گئرنٽي آهي، مڪمل آهي، مڪمل آهي، مڪمل آهي. اها محمد رسول الله صلي الله عليه وسلم جي گئرنٽي آهي. الله رب العالمين کان دعا آهي الله رب العالمين سڀني مسلمانن کي خصوصي طور تي سڀني نمازن جي ۽ خصوصي طور تي فجر جي نماز ۽ عصر جي نماز جي پابندي ڪرڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين.